السلام عليكم بنات، كي دايرين؟ بخير، نتمنى تكونوا كلكم بالف خير. اليوم ان شاء الله غنعطيكم واحد لا غوسيت ديال الدجاج بالبطاطا في الفوغ. كتجي شي حاجه زوينه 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 بزاف، وسورتو الدراري الصغار كيحماقوا عليها. غادي هاي غوسيت اللي كتجي خفيفه وسهله للعشاء، وكتحضر دغيا دغيا في وقت وجيز. غنخليكم مع لا غوسيت، ومقادير موجودين في كل دار. هذه هي لا غوسيت باش غادي نديرو الدجاج بالبطاطا في الفران. C'est ça la recette pour faire le poulet avec des pommes de terre au four. Première chose, on a poulet. أول حاجة عندي دجاجة et pommes de terre coupées rondelles وبطاطا مقطعة دوائر بحال هكا. Un verre de lait, كاس ديال الحليب. La moutarde, البزار, le poivre, الملح, le sel, du beurre, 2 bouillons cubes volaille, جوج ديال كنور ديال الدجاج, لاي, تومه, الزعتر, اوريغون. شي حاجه سهله وكتجي في العشاء هائله. C'est un truc facile à faire et trop bon. On va passer pour la préparation. دابا غندوزو باش نحضروا الكغاتان ديالنا. هنا اول حاجه غادي ناخذ الدجاجه ديالنا ونقطعوها من الوسط من هنايا. La première chose, on va prendre le poulet, on va le couper à la moitié par là. Voilà, il faut qu'il soit comme ça. خاصها تكون بحال هكا. Et après, on va prendre les cubes de volaille. غادي ناخد كنور ديالنا. On va le faire comme ça. غادي نفرجو بحال هكا. Et là, on va prendre de la moutarde. ودابا غادي ناخد لا moutarde. On va tout mélanger. غادي نحركو كلشي. Et là, on va prendre le poulet. D'abord ناخذ البولي ديالنا et on va étaler la moutarde. غادي ندهنو كامل بلا moutarde. Et là, on prend les pommes de terre, on rajoute du sel, غناخدو البطاطا ديالنا نزيدو عليها المليحه على حسب الذوق. Et on va rajouter du poivre وغادي نزيد البزار. Et on va rajouter l'origan, غادي نزيد الزعتر. Et on va rajouter l'ail وغادي نزيد الثومه ديالنا.
Et là, on va tout mélanger. Les pommes de terre avec du sel et du poivre et des orignons et l'ail. غنحركوا البطاطا ديالنا مع الملح والبزار والزعتر والثومه. Et là, on va prendre le moule. Je vais mettre les pommes de terre dans le moule. On va rajouter du beurre وغادي نزيد عليه الزبده من الفوق. كيف ما كتشوفوا معايا. Et là on va rajouter le poulet. دابا غادي نحطوا الدجاجه ديالنا من الفوق. Et on va prendre un couteau et on va piquer comme ça. غادي ناخذ الموس وغادي نتقبوا شويه الدجاجه باش يدخل فيها الطياب ويدخل فيها لا موطار. Voilà. Et là, on va rajouter du lait. D'abord, غادي نزيد الحليب في الجناب. غادي نزيد مازال شويه ديال الحليب. Je vais rajouter encore un peu de lait. On va couvrir avec papier alu. ودابا غادي نغطيه ببابي aluminium. On va le mettre dans un four chauffé à 200 degrés jusqu'à 230 degrés. غنخليو الفرن مسخن على درجه حراره 200 حتى 230 ونخليوه حتى يطيب. عاد نعريوه باش يتحمر لينا الدجاج من الفوق. وهنا البنات ملي خرجت المول ديالي من الفوغ من بعد ما طابت لي البطاطا والدجاج حيت لهم بابي الومنيوم وخليتهم كيتحمروا. كتجي البطاطا كتذوب في الفم ومحمره والفوقانيين تيجيو مقرملين والدجاج كيجي مشوي فيه البنه ديال الشوا وتيجي بنين بزاف. ما تنساوش البنات الى عجبكم الفيديو ديالي تابوناو معايا وديروا جيم وعلى بروشين فوا ان شاء الله. باي باي.